السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹی ایس ورلڈ کے تمام تر ناظرین، امید کرتا ہوں آپ سب لوگ خیر و عافیت کے ساتھ ہوں گے۔ آج میں پھر آپ کی خدمت میں ایک نئی اور اچھی ویڈیو کے ساتھ۔ پیارے عزیز دوستو، آج ہم آپ سے آج کی اس ویڈیو میں بات کرنے والے ہیں سورہ یاسین کے بارے میں۔ صرف پڑھنے ہی کے بارے میں نہیں، اگر آپ قرآن مقدس کی سورہ یاسین کو صرف سن لیں تو انشاءاللہ آپ کے دل میں جو بھی حاجت ہوگی اللہ پاک ضرور قبول فرمائے گا۔ اگر آپ کا کاروبار بند ہے، آپ کے گھر میں کیسی بھی پریشانی ہے، بیماریاں زیادہ ہیں، لڑائی جھگڑا زیادہ ہے، یا بہت ساری مصیبتوں نے آپ کا گھر گھیر رکھا ہے، تو آپ اس قرآن مقدس کی سورہ یاسین شریف کی تلاوت روزانہ فجر کی نماز کے بعد اور رات کو عشاء کی نماز کے بعد سن لیا کریں انشاءاللہ۔ اور سننے کی برکت یہ ہوگی کہ آپ کے دل میں جو بھی حاجت ہوگی اللہ قبول فرمائے گا، اور آپ کے مکان کے اندر، دکان کے اندر، فیکٹری کے اندر کیسی بھی آفت و بلا ہوگی، کیسی بھی مصیبت ہوگی، کیسی بھی پریشانیاں ہوں گی، چاہے جناتی پرابلم ہو، چاہے جادو ٹونا کی پرابلم ہو، چاہے بندش لگی ہوئی ہو، یاسین شریف کی برکت سے، صرف سننے کی برکت سے وہ ہر طرح کی پریشانی دور دکھائی نظر دے گی انشاءاللہ۔ آج نیت کر لیں کہ ہم اب اپنی عادت میں اس چیز کو شامل کریں گے اور یاسین شریف کے عادی بن جائیں گے۔ روزانہ اپنے مکان کے اندر، دکان میں، فیکٹری میں، کارخانہ میں روزانہ یاسین شریف کی تلاوت اگر ہم پڑھنا جانتے ہیں تو انشاءاللہ ضرور پڑھا کریں گے۔ اگر پڑھنا نہیں جانتے، ہمارے لیے مشکل ہے، تو ہم اس ویڈیو میں دیکھ کر کے اور ویڈیو کو آن کرنے کے بعد ہم یاسین شریف کی تلاوت ضرور سنیں گے۔ آپ کا کاروبار کیسا بھی رکاوٹ پاتا ہو، اگر آپ کا کاروبار میں من نہیں لگتا ہو، آپ کے گھر میں رونقیں ختم ہو چکی ہیں، بے برکتی زیادہ ہے، تو آپ یاسین شریف کی تلاوت روزانہ کیجئے اگر آپ پڑھنا جانتے ہیں۔ اگر آپ پڑھنا نہیں جانتے ہیں تو آپ روزانہ سن بھی سکتے ہیں۔ یاسین شریف کی برکتیں ایسی ہوں گی، ادھر یاسین شریف کی تلاوت آپ کے مکان کے اندر ہوگی یا دکان میں یا فیکٹری میں ہوگی، ادھر یاسین شریف کی جیسی جیسی آواز آپ کے مکان میں، فیکٹری میں یا کسی بھی بزنس کی جگہ پر یاسین شریف کی تلاوت کا نکلنا ہوگا، ادھر بلاؤں کا دور بھاگنا ہوگا۔ تو آئیے ہم سنواتے ہیں آپ کو یاسین شریف کی تلاوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وأطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هو أزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا
أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناه على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين ولو نشاء لمسخناه على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أن خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا لهم ومنها ركوب ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي ينشأ أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا هم أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم.